الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين اما بعد السلام علیکم و رحمت الله و برکاته. امروز هم که باشد عزیزان دل بحر شما در بیان مسئله زکات هم که یکی از ارکان پنجگانه هست. دیروز به سمع شما در بیان انسان هایی که ثروتمند می شوند زکات باید پرداخت کنند و آنهایی که پرداخت نمی کنند پیغمبر خدا صلی الله علیه و سلم چی تهدید بهر انسان هایی که زکات نمی دهند بیان کردگی است، یعنی چه عذاب هایی در قیامت گرفتاری آنها می شود. همه هم باید دیروز در بیان زکات به سمع شما صحبت کرده بودیم. امروز هم که باشد انشاءالله به توفیقی که الله متعال به منش مناسب گردانیده است در بیان زکات گوسفند و گاو چگونه ادا کرده می شود. الحمد و المنه هستم برادرایی که امروز مقصد در دهه های دوردست زندگی میکنند، صاحب گاو مال هستند. اونها باید زکات گوسفند و گاو را چگونه پرداخت کنند به سمع شما از کتاب های معتبر خلاصه المسائل بیان میکنیم. هر برادر هر خواهری که نوار را گوش میکند الحمدلله و المنه فکر میکنم که میدونه که این نوارهای ما میکنیم همه به نفع یعنی مسلمان انسان واقعی باشه میرسه. به خاطر همه این مسئله های در کاری است. امروزه وقتی در بیان زکات گپ میزنی بعضی انسان ها میگه زکات چی است که من نو میفهمم. به این خاطر هم این مسئله را گوش کنید. یگو مسئله در کاری از اینجا به خودتون برداشت میکنید و با دیگه برادران و خواهران میتونه روان کنید تا که هم از این مسئله ها برخوردار شوند. الله متعال همه ما شما را توفیق عمل کردن نصیب روزی بگردونه. آمین. بیان زکات گوسفند مسئله 929. بز و میشدار باشد یا بدم یکسان است. بزی که اگر چند شاخ هم داشته باشه یا نداشته باشه، بزی که دم هم داشته باشه نداشته باشه، در همش زکات یکه. فرق نداره چی گونه بزی که باشه، دم داشته باشه نداشته باشه، شاخ داشته باشه نداشته باشه، زکات یکه. مسئله 930. گوسفند از 40 کمتر زکات ندارد. گوسفند 40 تا کشید به زکات میشه. در 35 تا 38 در ایونی همین 40 تا کشید به زکات واجب میشه. و میگه تعداد آنها میگه به 40 رسید و سائمه بودن یک گوسفند که عمر آن از سال کمتر نباشد، نه اعلی و نه ادنا بلکه وسط واجب میشود. همون 40 گوسفند کشید بعدا زکات چی میشود؟ واجب میشود. همون 40 تشید با چخلی باید گوسفند تا گوسفند مقصد نه اوقا میده خراب باشه نه اوقا کلون میونه گوسفند باشه. یعنی گوسفندی که یک بود کرده است دم میدره هم تری گوسفند میته. 40 گوسفند کشید همون گوسفند میته که یک ساله را بود کرده است 2 ساله میدره. مسئله 931. اگر در مقابل گوسفند موسط یک گوسفند اعلی زکات داد و اضافه قیمت را از فقیر گرفت. میگه اگر رفته و گوسفند مثلا 1 ساله نداشت 2 3 ساله داشت کلون داشت مثلا وسط نداشت یعنی گوسفند میانه نداشت گوسفند کلون داشت، همون گوسفند کلون میگه فقیر داد با امید ساعت میگه گردانده مرا بته به خاطر که این گوسفند ما دادم این 2 ساله و 3 ساله های کلون یعنی در حالی که گوسفند میانه نیوه. و اگر رفته و گوسفند میده بته مثلا گوسفند تری زکات داد با بالایی سوم برای فقیره میته پرداخت کردن جایزه با اضافه چکو میکنه سوم میته به هم فقیره به خاطر که میده های. مسئله 932. از 40 تا 120 همین حکم است. همین 40 تکشیه گوسفند که داد تا 120 را هیچ نمیته. همین 120 تا 119 تا هیچ نمیته. همین 120 کشید یعنی یک گوسفند داد و در 121 2 گوسفند زکات داده شود. 121 در کشید چکو میکنه 2 گوسفند میته تا 200 تا 260 را دیگه هیچ نمیته. همین 120 که تا 259 تا را هیچ نمیته تا 259 تا را هیچ نمیته. همین 260 گوسفند کشید بعدا چکو میکنه 3 گوسفند میته و همین 260 یک شد 3 گوسفند زکات بدهد تا 400.
ана ка ҳамои 260 кишид 3 гӯсфанд ки то 399 ҳеҷчи наметавад. То 399 ҳамин 400 кишид баъдан чикор мекунад 4 гӯсфанд метавад. ҳамин 400 кишид чикор мекунад 4 гӯсфанд метавад. баъд га ба ҳар 100 1 гӯсфанд метавад. масалан 500 ташед 5 гӯсфанд, 600 6 гӯсфанд метавад додан мегирад. масъалаи 933 мустафоде ки яъне истифода карда шуда бо асл ҳисоб мешавад ва миқдори низ бузғула бибара бузғула аз ҷумла истифода мешавад. масалан агар касе 80 гӯсфанд дошт ва 70 он зоид бараҳо ва бузғула кӯчак ба кило ҳисоб мешавад. агар мақсад ки 80 гӯсфанд ки дошт акай да ӯ боло гуфтем ку 40 та кишид мета иҷа 80 та ки дошт 80 та ки дошт аммо 1 гӯсфанд медод. 80 та ки дошт 70 таш зоидан 70 таш ки зоидан аллакай 70 бара чиш ҳаста аммо 70 бара чие ки зоидааст ҳамонра қаймо чиё ҳисоб мекунем қай гӯсфандои калон ҳисоб мекунем 2 гӯсфанд чикор мекунад мета ба хотире ки 70 да 120 та ки мешид закот медод. ина 70 та ки боша аллакай худаш 80 та дошт 20 шада болои ӯ мемонӣ 80 90 30 шада болои ӯ мемонӣ 100 мешава худаш 130 120 та мешава. закот чикор мекунад медиҳад. ин буд масъалаи кӯтоҳ дар баёни гӯсфанд, закоти гӯсфанд. акун мегзарем дар закоти гов. дар закоти гов ки алҳамду валмина имрӯз соҳиби гову мол ҳастем. аҳкоми закоти гов. масъалаи 939 гов ва говмеш он барзаговро мегӯянд. дар масоили закот фарқ надорад ва ҳамчунин нар ва мода. қай гови хонагӣ ҳам барзагов фарқ надорад ҳардуш якай. масъалаи 939 барси гов як гове ки соли дуввуми он шурӯъ шуда бошад воҷиб мешавад. ай гов чандта 30 та 30 гов дошта бошӣ ба як гове ки мега ки чикор кас мега гове ки соли дуввуми он шурӯъ шуда бошад яъне 2 сола бошад. ай 2 сола боло боша ҳамтарин гов чикор мекунад воҷиб мешавад. 30 гов ки дошта бошӣ як гове ки дира буд ка се дурмесаст гове ки соли сеюми он шурӯъ шуда бошад. 30 та кишид як гове ки дира буд ка се медуроя а вақти 40 гов шид гове мете ки сера буд каси 4 медуроя он шурӯъ шуда бошад яъне сера буд кардагия гове ки сера то 60 дига ҳеҷ намекунӣ то 59 ҳеҷ намекунӣ. ҳамин 60 та кишид ва бар 60 гов 2 гӯсолае ки соли дуввуми он шурӯъ шуда бошад. вақте ки ҳамин 60 гов кишид 2 гӯсолае ки соли дуюм чӣ шуда бошад буд шидагӣ бошад. соли дуюмшу буд шидагӣ бошад дар 60 та то 70 ва бар 70 як мусин ва як табиъ воҷиб мешавад. ана ки то 69 тара ҳеҷ наметем. ҳамин 70 та кишид як мусин як табиъ метем. мусин ва табиъ ята бигем як гове ки сера буд каси 4 медуроя ва як мусине ки мақсад 2 медуроя гӯсола воҷиб мешавад. то 80 ва бар 80 2 мусин воҷиб мешавад. ба 80 та кишид чӣ мешавад 2 мусин воҷиб мешавад. мусин гуфтем ку мусин гове ки сера буд кас дира буд кас се медуроя а табиъ яка буд каси 2 аллакай дурмадааст. ана мо вақте ки 80 та кишид 80 гов кишид 2 мусин воҷиб мешавад. мусин гове ки сера буд менаву 4 медуроя. ва ҳамчунин фарзи закот дар ҳар 10 аз мусин ба табиъ ва аз табиъ ба мусин тағйир пайдо мекунад. закари табиаи гӯсола мебошад ки дар соли дуюм дохил шудааст. табиъ гӯсолаеро мегӯянд ки соли дуюм яка буд каси 2 дохил мешавад а мусин сера буд каси 4 медуроя. мусин говеро мегӯянд ки сера буд каси 4 медуроя.
дар соли савум дохил гардида аст. Масъалаи 940 он чи дар миёни 30 ва ғайра мебошад, бар онҳо закот нест. Масалан, вақте ки 30 даки дод, 35, 36, 37, 38, 39 ёда наметавон, ҳамо 40 кишид баъдан метавон. Масъалаи 941 барои додани закот дар гов нест. Байни нар мода фарқ нест. Гови наметӣ, гови мода метӣ, фарқ надорад. аҳкоми закот дар баёни тилло ва нуқра бигзарем, мешавад иншоалло. аҳкоми закот тилло ва нуқра ва ғайра. масъалаи 942 бар камтар аз 20 мисқол тилло закот воҷиб намешавад. ҳамин 20 мисқол тилло ки дошта бошӣ, баъдан закот воҷиб мешавад. ай 20 кам бошад, закот воҷиб намешавад. ва 20 мисқол баъд аз гузаштани сол ним мисқол воҷиб мешавад. ва ё заруролот аз қабили дастина ва гӯшвор ва волонгӯ ва ғайра бошад ё зарур. ҳамин 1 сол бигзарад, дар ҳамин чиё бигем, 1 сол ки гузашт, дар ҳамин тиллоҳо чи дастмона бошад, чи чалла бошад, чи гӯшвор бошад, чизе ки набошад, як чӣ мешавад, ним тилло воҷиб мешавад. масъалаи 942 агар аз 22 ё 3 мисқол зиёд буд, дар зиёдати закот нест. локин 22 ё 23 мисқол буд, дар ӯ закот воҷиб нест, фақат ин 20 мисқол. ва агар 4 мисқол зиёд гашт, 2 қирот воҷиб шавад. локин 20 мисқол не, охи 22 мисқол не, 24 мисқол шид, 4 та зиёд шид. ай ҳамун 4 та 2 қирот воҷиб мешавад ва ба ҳамин ҳисоб то охири закот дода мешавад. ҳамита мақсад 2 қирот метӣ. бо ки 28 та кишӣ бо 2 қирот метӣ. бо 30 та кишӣ наметӣ, 32 та кишӣ бо 2 қирот. ҳамита ҳисоб кардан меравад. масъала агар касе тиккае аз тилло дошт, муътабар аксарият аст, яъне агар бештари он тилло ва камтараш ғиш аст, дар ҳакми тилло холис ва билъакс дар ҳакми ғаш аст ва закот надорад. як инсон тилло ёфт, қаи оҳан аралаша, ҳамо эътиборш метавон, тозаш менан. агар тилло зиёд омад, тилло чикорш мекунад, закот метавон. локин ҷазиру оҳанаш бисёр омад, дар ӯ закот нест. масъалаи 945 дар 20 дирҳам нуқрае ки иборат аз 140 мисқол аст, 3 ним мисқол закот воҷиб мешавад. бар камтар аз ин миқдор закот воҷиб намешавад. нуқра 200 мисқол нуқра дошта бошӣ, баъдан закот воҷиб мешавад. ай 200 камтар бошад, закот нест. масъалаи 946 агар касе дорои 15 мисқоли тилло ва чанд мисқоли нуқра аст ки қимати нуқраҳо ба қимати 5 мисқол тилло мерасад, ҳарду бо ҳам ҷамъ мешаванд ва гӯё ин шахс дорои 20 мисқол тилло аст ва закот 20 мисқол адо кунад. як одам бигем 15 тангаи тилло дорад, бо иқа нуқра дорад. ҳамун нуқраҳош агар қимат муни 5 тангаи тилло қиматаш мезрӯяд. аллакай ки 15 тангаи тилло дорад, қаи нуқраҳоро дар болош ӯ мемунем, 20 тангаи тилло мешавад, закота чикор мекунад, мепардозад. 47 агар касе дорои 120 мисқол нуқра аст ва 5 мисқол тилло масови қимати 20 мисқол нуқра мешавад, бояд закоти 140 мисқол нуқраро бидиҳад. нуқра ҳам бошад мета, мақсад ай 200 та воҷиб мешавад нуқра, локин 100 та нуқра дорад, иқайдга тилло дорад. тиллоҳоро нарх меёнем, 200 тангаи нуқра мешавад, закоти нуқраро чикор мекунад, мепардозад. масъалаи 946 агар касе дорои 20 мисқол тилло аст ва дар охири сол 4 мисқол аз ҷиҳати ба он афзуда шуда, мисли ирс гирифтан ё касе ба ӯ бахшид, ҳисоби 4 мисқол аз ҳисоби аслӣ ҷудо нест, балки ҳар гоҳ сол 20 мисқол тамом шуд, дар он вақт мисқол дошта, як кас ай ирси падараш 4 мисқоли дига доданаш, ё як кас ҳадияш кард, дар ҳоле ки 1 сол ҳамурам гузашт, ай ҳамурам чикор мекунад, закот медиҳад. масъалаи
949 غیر از طلا و نقره دیگر چیزهای هرچی باشد مثل آهن، برنز، گل، مس و غیره و اسبابی که از ها ساخته شده و همچنین لباس و فرش و رخت خواب اگر برای تجارت است و قیمت آن برابر قیمت 20 مسقال طلا 140 مسقال نقره است، بعد از گذشتن سال زکات آنها را باید بدهد. یک انسان آهنپوره مقصد بیزنس میکنه و یا بگیم شوکه تجارت میکنه، همونها را پلش قیمت میبینیم با پل همی نقره یا طلا که رسید همون زکات چکو میکنه میپردازه و اگر با قیمت این نصاب نمیرسد زکات واجب نیست و اگر برای تجارت نیست جز اساسی خانه حساب میشود و زکات ندارد، لکن او همو آهنپوره چیزی داره برای کاربار خانه شد در او زکات نیست. مسئله 950 اگر کسی دارای چند منزل است و آنها را که به کرایه میدهد در منازل زکات نیست اگرچه قیمت آنها بسیار باشد، البته در آمد آنها در آخر سال با پولهای دیگر که دارد حساب می شود اگر موجود باشد و همچنین از حکم فروزی کرایه. بارک الله فیکم. مسئله بهترین انسان هایی که خانه های چی دارن کرایه میتن، کوارتیره میتن، همه کوارتیره میتن، پلی کوارتیرشون میگیرن زندگیشون پیش بردن در او زکات واجب نمیشه، لکن همه پلی کوارتیره را اگر جمع کم بگیره در بین یک سال 23,000 کشید و علیکم السلام و رحمت الله و برکاته، لکن همو انسان اگر یک کوارتیره دو سه خونه کوارتیره داره، همو انسان اگر همو خونه هاش کوارتیره داد در آدما، همو آدما هر ماه چکش میکن 1000 سومونیش میدادن، مثلا 3000 سومون ایام خونه ایسه خونه کار میکرد، همو را میگرفته در کاربار خونه زندگی میکرد، مقصد در از خود خونه خوراکه در از خودش میکرد، در این زکات نمیده، لکن اگر پل همونها را همون سه خونه را اگر یک چه خورده دو چه جمع کردن گرفت در بین یک سال 23,000 سومونی کشید از همون پل زکات میده، لکن همون پل کوارتیر پلی و دیگر همون کوارتیراش دودگی استفادهش بر جمعش نکرد زکات واجب نمیشه. مسئله 951 در لباس پوشیدنی هرچند گران باشد زکات نیست مگر طلا باشد، یعنی پوشاکایی که در بدن میپوشیم اگر هرچند قیمت هم باشد زکات واجب نمیشه، اگر طلا داشته باشند زکات واجب میشن، یعنی موزین و طلا و نقره باشد. مسئله 952 اگر کسی دارای چند مسقال طلا و چند مسقال نقره و مقدار اسباب تجارت است که بعد از قیمت گذاری قیمت هرچی به حد نصاب میرسند و زکات آنها را بپردازد، یا انسان هم طلا داره و هم نقره، مثلا 10 تا طلا داره 50 تا نقره داره، ماشین بیزنس میکنه، همون پول ماشینش حساب میکنیم، پول نقرهش هم حساب میکنیم، پول طلاش هم حساب میکنیم، با زکات که برسه پول زکات که مقصد 23,000 سومونی کشید زکات میته. مسئله 953 وسایل سوداگری یا تجارت با آن اسباب گفته می شود که به نیت تجارت و معامله خریداری می شود و اگر برای منزل خود خار و بار خرید مثل قند، برنج، چای و غیره و بعد از قصد آنها را بفروشد در قیمت آنها زکات واجب نمی شود. یک انسان برای مقصد خوراکه خونش مقصد چکو کرد، گفت ما رسیه میرم حالی همه پل در دست دارم بیا با خونه را چکو کنم خریداری کنم، تای 3000 سومونی در چکو کرد، قند شکر هم خرید، چای پوی ارد هم تری خرید، قریبی اومدنش که گفت ای همه ای جزیر میشه با گرفت و هم تا فروخ شد در همو زکات نیسته به خاطر که او برای محصولات خونش خریدگی بود. مسئله 954 صاحب زکات اگر پیش از اتمام سال زکات را بدهد جایز است، یک آدم مال سال نورد اگر زکات بدهد جایز است. مسئله 900 جایز است و همچنین اگر زکات چند ساله را بدهد جایز است، ولی یک انسان سال زکاتش نرسیده زکات بدهد درست است، یا انسان میگه من یک بار 3 ساله ما زکات میتم درست است میشه. مسئله 955 اگر کسی صاحب نصاب نیست ولی احتمال به دست آمدن نصاب است، لذا پیش از به دست آمدن نصاب زکات را میدهد، زکات ادا نمی شود بلکه بعد از وصول گذشته سال باید زکات را بدهد.
یک انسان اولی صاحب زکات نیست، یعنی بگیم که تجارت اولی نو یک تجارت کرده است، مقصد اولی پول هم نداره، ایش قرض میکنه، ایهاز زکات میده، زکاتش درست نمیشه. او یک سال مقصد او آدم تا اگر صاحب ثروت که نباشه زکات. مسئله 956 در صورتی که زکات چند سال رو ادا کرده بعد به مقدار افزوده شد زکات مزد رو باید بدهد. افزوده شده زکات مزدارو باید بدهد. مقصد یک انسان اگر رفته و مقصد همو اگر بای شید ثروتمند کشید، بعدا در حالت میتونه که چند سالش بسپوره. مسئله 957 اگر کسی دارای 10,000 تومان است و امید رسیدن 10,000 تومان دیگر را دارد و زکات همه را پیش از وصول میدهد، جایز است. یک انسان پول کلان داره، میگه ایرا بتون با پول کلان سرانو به دست میگه، زکات او سالهای پیشم اگر بدهد با اون انسان هم چی درست است. مقصد چی بگیم؟ یک انسان 10,000 دلار داره، خونه سودا میکنه، علاقه چی یافته است؟ کلین یافته است که همین خونه را ما بفروشم، علاقه در هر یک خونه 5,000 یا 10,000 دلار دیگه موندگی، یک بوره انشاءالله میگه چیکار میکنم تا 40,000 دلار به دست میاد. همون انسان 40,000 دلار زکات بده چیه درست است. مسئله 958 اگر کسی بعد از تمام شدن سال زکات رو نداد و همه مال آن هلاک شد، از زکات معاف است. یک انسان یک سال گذشت، گفتی گوسفند داشتی، 40 گوسفند داشتی، گفتی زکات میتم که پگاه خیلی که همش زیدن بردن یا که گرگو همش سگو خوردن کردن تیت پیت کردن، زکات در گردن ساقط میشه، یا پلوت زیدن بردن. مسئله 959 اگر خود شخص به اراده و اختیار خود مال خود را هلاک کرد، از خود معاف نمیشد. لیکن خودت همین تا چیکار کردی؟ گرفتی همو گوه را کشتی، همش کشتی، زهر شو دادی، همو چیکار کردی؟ زهر شو دادی، همو گوه را زهر دادی، خودت که کشتی، زکات در گردن ساقط نمیشه. مسئله 960 اگر بعد از تمام شدن سال همه مال خود رو خیرات کرد، از زکات معاف میشد. لیکن همون 40 گوسفند داشتی، همون 40 گوسفند که صدقه که کردی، زکات در گردن ساقط میشه، دیگه هیچی ندروخی. مسئله 961 اگر نصف مال بعد از اتمام سال هلاک شد، زکات باقی مانده واجب است و هلاک شدن معاف میباشد. مقصد گفتیم که در 40 گاو کشید، یک گاوی که دره بود که از 3 متر میته، در 30 گاو گفتیم که گاوی که دره بود که از 3 متر میته، در 40 گاوی که 3 بود که از 2 متر. یک انسان 40 گاو داشت، بگیم که ای رمضان به ای رمضان چیکار میکرد؟ زکات میداد. حال رمضان نورسیده 10 گاوش مرد، 40 تا داشت، 10 تاش مرد، 30 تاشین. بگه که او 10 تا مرد است، ای کردن ما زکات ساقط شدگی، ما دیگر زکات نمیتم، نه، او 10 تا که مردگی او ای گردنش ساقط میشه و ای 30 گاوی که هست، یک گاوی که در بود که 3 چیکار میکنه؟ زکات میده. این بود مسئله بگیم زکات گوسفند، گاو، طلا و نقره. تا درس‌های آینده الله متعال همه ما و شما را نگهبان باشه. از پروردگار مهربان خواهان هستم که این درس‌های ما را به نفع جان ما و شما بگرداند. پروردگار مهربان تا دم مرگ من و شما را پیروی به قرآن و به سنت توحید حقیقی را، دوری از کفر و شرک، از حرامی ها را همیشه از ما دور بگرداند و پروردگار مهربان ما و شما را همیشه مسلمان واقعی بگرداند. محبت اسلام و قرآن و محبت علم و توحید عمل کردن نصیب روزی بگرداند. اللهم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفعك ذا الجد منك الجد. اللهم صل على محمد وعلى ال محمد واصحاب محمد برحمتك يا ارحم الراحمين.